انا دابا ربما واش يقول الناس الزواج غير معاناة بعض النساء بسبب الرضاعة. عمي احمد جاي ناشد كل المحسنين الجزائريين يعاونوه لاستكمال التأجير. هذا كثير كيف يقرا الحمد لله. إذا يعني يرقب الرجل من بعضنا لأنا ندي حقي ابني هذا بدل في سبيل الله صدق عليا. صدق عليك وصدق على الناس. الحمد لله. هذه المنطقة لأنه كنا ناس قلالين. أنا أدعو جميع المحسنين. السلام عليكم. Triste nouvelle pour le peuple algérien. على بها درت فيديو هادي وكما شبي تقول شبي تخلي. Le malheur, c'est que السيد مات، الله يرحمه، الله يرحمه يوسع عليه، سيد مسلم فيه لي فيه. والناس كي تهضر ما personne n'est parfait، الكمال الا لله. هذه هي اللي تغيدك اللي وصلتني انا كشغل كيما يقول لك ندير vidéo directe. C'est que شفت ناس تستشفى مليح. له واحد رسل لي فيديو ايا دروك هو يقول ربي انا اللي قبرته ومليح له اللي مات. J'ai jamais vu ناس تستشفى في واحد ميت، c'est incroyable. وما امنتش واحد يكتب لي عقوبه ليك ان شاء الله، واحد يقول لك عقوبه لشون واحد اخر. Mais ورانا شيخ بزاف، قسما بالله لا بزاف. وما توشتنيش الموت تاعه كيما توشتني الناس اللي استشفات فيها الله يرحمه. السيد انا نعرفه بلي ناس ملاح وفيه الخير وبزاف صالح. Merci beaucoup خويا، الله يحفظك الله يخليك. واصل الفريق احمد بن صالح نائب وزير الدفاع الوطني رئيس اركان الجيش الوطني. كاين منها الشيخ، كاين منها توفى مقبل في la clinique في Alger في سيدي يحيى الله يرحمه. غدوه جنازه في وهران والله يهدينا كاع. قطاع سيدي بلعباس هذه هي. أشرف على تنفيذ التمرين البياني للذخيرة الحية لعام 2019 الفريق ورفقته. نيشان زاك خويا نيشان، والله انه كان يقول هذا التمرين قدمه قائد اللواء 36 نشاط آلية تضمن الفكرة العامة ومختلف مراحل تنفيذه. التمرين شاركت في تنفيذه وحدات من الفرقة الثامنة المدرعة ووحدات من اللواء 36 نشاط آلية مع إقحام الطائرات المقاتلة بغرض ان شاء الله يا ربي يجعلها من اهل الجنة ان شاء الله. وتهدف بالأساس إلى اختبار قدرات وفعالية منظومات الأسلحة والعربات التي تم تطويرها وعصرنتها. ربي يهدينا كاع. السلام عليكم، ما نطولش عليكم، bye bye. الجيش.